کہ استے، ہما ٹریک 2 ڈپلومیسی، ما گوشی اے ہما ڈپلومیسی کہ تو آف the record کنی، تو کہ استے ایز اے گورنمنٹ نہ، گورنمنٹ ہما ما گوشاں کہ you N ءَ ریکگنائزڈ یا کہ استے آنا ملک کہ استے ریکگنائز کتا کہ ہو تو یک ریاست ہے، ما ریکگنائز نہیں، مارا کس ایز اے ملک انگا تک تسلیم نہ کتا۔ گڑا کہ استے مارا کجام پیما ڈپلومیسی ءَ دیما برگی ایں؟ ایش واسطہ کہ استے مارا کہ استے ہما مردم ٹارگٹ کنگی ایں کہ اکیڈمکس آں، رائٹرز آں، انفلوئنشل مردم آں، نیریٹو بلڈ کناں، آنا کہ استے مردم گوش داراں، ریٹائرڈ ڈپلومیٹس استاں کہ آنی سکیں بلائیں کہ استے کنٹریبیوشن بوتا، ایکسپرٹیز بوتا، آ کہ استے ترا سوج دیاں، ترا گوشاں کہ چے کنگی ایں۔ سول سوسائٹی ریپریزنٹیٹیوز استاں کہ آ وتی سوسائٹی ءَ رواں، اگر تو آنی گوں یک رشتے بلڈ کنے، آ وتی سوسائٹی ءَ رواں و گپ کناں۔ نوں کہ استے ٹریک 2 ءَ انفارمل یا کہ استے ما ان آفیشل یک چے ڈپلومیسی گوشاں، آ کہ استے ہمیش انت کہ تو ملکانی گوں یا کہ استے ایمبیسیزانی تہا ہما کہ ریلیونٹ ڈپارٹمنٹس استاں، فارن افیئر ءِ تہا، پولیٹکس ءَ یا ریجنل چیا چارا، آنی گوں کہ استے تو یک کمیونیکیشن جوڑ کنے، بلے اے کہ استے فارمل نہ بی، انفارمل بی۔ تو کہ استے رویں گپ کنے، وتی کہ استے گپا دیما آنی ایر کنے، او کہ استے آ وتی گپا تئی دیما کناں۔ اور اے کہ استے سک، ہمے کہ مئے کہ استے ڈپلومیسی اے، اے سک کہ استے نازرکیں و کانفیڈنشل بیگ لوٹی۔ پرچا کہ اگر پاکستان ءَ معلوم بی یا کہ استے چائنا ءَ معلوم بی کہ اے مردم مئے پشتا روگائیں، کار کنگائیں، بحیثیت you N ءِ یک ممبر اسٹیٹ، ہما اسٹیٹ ءَ کہ استے پریشر دیاں کہ تو مئے کہ استے انٹرنل افیئرزانی تہا انٹروین کنگائیں۔ او ترا ہچ اختیار نہیں۔ او آ ملک کہ استے پریشر ءَ زیری، او کہ استے تئی ہمے یک راہ بوتا، آ پچ بی۔ گڑا مئے کہ ڈپلومیسی یا مارا کہ ہما ڈپلومیسی کنگی اے، آ کہ استے کانفیڈنشل سک بی و لو پروفائل بی، کس ءَ معلوم مہ بی کہ ما چے کنگا ایں، کجام کنگا ایں، کئی گوں گپا ایں، چے گپا ایں، اے سکیں بلائیں ارزشتے داری۔ مئے وڑے کہ تحریک استاں یا قوم استاں، آنی واسطہ۔ آئی ءَ چہ پد یک بلائیں اہمیت داری ادا کہ استے تو چون یک ٹرسٹ بلڈ کت کنے کہ آ مردم یک ملک یک چیز ءَ گندی کہ اے مردم آیگ ءَ مئے گوں گپ کنگا ایں پاکستان ءِ خلاف۔ و پاکستان یک کہ استے you N member state ایں، ما اگہ ایشی گوں نندیں، پدا مئے گپ لیک باں یا ایشو بی، آہانی سرا ہم سکیں بلائیں پریشر کئے، گڑا ایشی واسطہ ترا پیسرا بلائیں یک ٹرسٹ جوڑ کنگ لوٹی کہ تو چون یک ٹرسٹ جوڑ کت کنے کہ ہو بھئی ما کہ استے انچو کانفیڈنشلی کار وتی دیما براں و ما انچو ذمہ داراں کہ مئے و تئی درمیان ہرچی کہ گپے استا، چیزے استا، آ کہ استے در نیایاں۔ تو اے سکیں بلائیں چے استے۔ او ایشا چہ پد لہتے چیز استاں، بلے آ زیادہ اکیڈمک آں، منی خیال ایکس ریلیونٹ نہ آں، ڈیپ آں۔ گڑا ما کہ استے ڈپلومیسی تھرو کہ ہما ملک آزاد بوتا یا وتی حق زرتا، انٹرنیشنل لاز یوز کتا، آ کجام کجام ملک بوتا۔ نوں مئے مدام ما ہمے چیا اشکتا ایسٹ تیمور ایں کہ پرتگال ءِ یک کالونی بوتا، پدا انڈونیشیا چے بوتا، آکوپائی بوتا، وتی کہ استے آزادی ہمے ڈپلومیٹک چینلز ءَ یوز کتا، زرتا، ریفرنڈم کتا، یونائیٹڈ نیشن یک کہ استے ایشانا آپشن ءَ داتا، سیلف ڈیٹرمنیشن مارا گوشی، او کہ استے ریفرنڈم 1999 ءَ بوتا، میجورٹی مردم کہ استے حق ءَ داتا کہ ما آزاد بئیں، او 2002 ءَ کہ استے آزاد بوتا۔ بلے اے چیز مارا ذہن ءَ دارگی ایں کہ سیلف ڈیٹرمنیشن یک you N اے یا یونائیٹڈ نیشن اے یا انٹرنیشنل لا اے، کسٹمری یک لا اے استیں، یک ٹول اے استیں، بلے آئی واسطہ ترا اے چیز گندگی ایں کہ ماحول چون بی، نوں باندا اگر کہ ما گوشی کہ بھئی ما سیلف ڈٹرمنیشن لوٹی، او پاکستان گندی کہ بھئی ماحول منی فیور آئیں، یا یک طاقت یوز کت کاں، مینوپلیشن کت کاں، گوشی او بیائیں سیلف ڈٹرمنیشن کنیں، انچو کہ ادا ما دیستہ پاکستان مدام مارشل آنی ما تا ریفرنڈم بوتا، مدام 98% ووٹ ہما ڈکٹیٹر ءَ رستا۔ اے وڑے چیز مئے واسطہ سک حساساں کہ مارا گندگی ایں، چارگی ایں کہ واقعی اے ٹائم استیں، ما تیاراں، او گراؤنڈ ہم لیول پلینگ فیلڈ برابر ایں، مارا کہ استے ٹائم رسگا ایں، ما وتی لس مردماں آسانی سرا روت کنیں، وتی پیغام ءَ رست کنیں، گڑا ہما صورت ءَ کہ استے اے وڑے ما ٹولز ءَ یوز کت کنیں۔ بلے ایز اے ریفرنس کہ چون ڈپلومیٹک چینلز یوز کنگا چہ پد مردم کہ استے وتی آزادی زرتا۔ کوسوو ءِ مثال مئے دیما استے کہ کوسوو یک آزاد ریاست 2008 ءَ ڈسکس، ڈکلیئر بوتا۔ آئی چہ پد ساؤتھ سوڈان کہ موسٹ ریسنٹ چہ 2011 ریفرنڈم بوتا اور کہ استے آ یک الگیں ملکے بوتا۔ بلے ادا مارا اے چیز چارگی کہ ساؤتھ سوڈان ءِ ہما کہ حصہ کہ ریفرنڈم دئیگ بوتا، آئی تہا ہم ویسٹ انٹرسٹ بوتا۔ آ کہ استے میجورٹی کرسچن مردم بوتا، آنی انفلوئنس بوتا اور ادا کہ استے چرچانی ہنگت تک بلاہیں انفلوئنس استے۔ او تھرو چرچ کہ استے انفلوئنس کتا پالیسی میکرز ءَ، پدا پالیسی میکرز کہ استے وتی ملک ءِ پالیسی ٹاہینتا، ہمے حساب ءَ کہ استے یک الائنس انٹرنیشنل جوڑ بوتا، ماحول جوڑ بوتا، you N ءِ تھرو یک ریفرنڈم دئیگ بوتا اے مردماں۔ ایریٹیریا استے مئے گوں، آ ہم انچو ڈپلومیٹک چینلز یوز کتا، انٹرنیشنل ہرچی کہ چے بوتا، ٹولز بوتا، مینز بوتا، آئی تھرو کہ استے آنا ریکگنیشن رستا۔ مونٹینیگرو بھی مئے دیما استے کہ چو سربیا چے کہ استے آ وتی چے زرتا، آزادی زرتا۔ نوں اے وڑے بازیں مئے دیما کہ استے کیس لاز استاں۔ بلے انچو کہ ما ریپیٹڈلی گوشگا ایں کہ ہر کیس دومی کیس ءَ چہ ڈفرنٹ ایں۔ اے چیز بھی مارا وتی ذہن ءَ آرگ لوٹی۔ بلوچستان ءِ حالت، بلوچستان ءِ جنگ، بلوچستان ءِ مردم، سرزمین، انٹرسٹ، آ ضروری نہ ایں کہ کوسوو ءِ وڑا ببا۔ آ ضروری نہ ایں کہ ایسٹ تیمور ءِ وڑا ببا۔ یا اے ضروری نہ ایں کہ ما وتی کہ استے تحریک ءَ ہما وڑ بکنیں کہ بھئی آ اے وڑ کتا، آزادی زرتا، آنی الگ یک ماحولے بوتا، آنی الگ انٹرسٹے بوتا، الگ وجوہات بوتا، گڑا مارا کہ استے اے چیز الم وتی ذہن ءَ دارگی ایں کہ ما کمپیئر مکنیں، ما کہ استے وترا کہ استے دور مدئیں کہ بھئی مارا اے وڑ بوگی، گڑا شاید اے روٹ ءَ منا آزادی رسی۔ نہ، تئی الگے کیسے، تئی الگے دشمنے، تئی الگے ٹیریٹری اے، تئی الگے زمین اے، او تئی الگے کلچر اے۔ اے چیز ءَ تو اگاں درستا چہ پیسر وت سمجھیں، تو وت زانے کہ من کئے اوں، منی مفاد کئے آں، منی سنگت و منی دشمن، آئی ءَ چہ پد تو یک جوانیں پالیسی وتی واسطہ اڈ کت کنے۔ نوں کہ استے، انچو کہ ما گوشتا، پیسفل پروٹیسٹ، ایڈوکیسی، ایشا چہ ابید آرمڈ اسٹرگل استیں، پرچہ کہ سک بلائیں مئے حصہ تحریک ایں۔ گڑا آرم اسٹرگل ہم یک ٹول ایں۔ ما اے گوشت نہ کنیں کہ آرم اسٹرگل ڈپلومیسی ءَ چہ دریں۔ جی، ہچ نہ۔ آرم اسٹرگل ہمے وجہ بی کہ تو ہما کہ ریاست تئی سرا قابض بوتا، تو آرا پریشر دئے، آرا کہ استے یک ٹول یوز کنگ ءَ انت کہ آ پریشرائز بی، تئی گوں نیگوسیشن بکن۔ یا تئی کہ استے ہما ڈیمانڈز استا آرا بہ منی، آرا تو چکس اسٹرانگ کت کنے، آرا تو چون کہ استے دیما کاریں، کجام ٹولز تو یوز کنے، آ الگے بحثیں۔ بلے آرمڈ اسٹرگل یک بلائیں ارزشتے داری قومی تحریکانی تا۔ او اے جنگ کہ گراؤنڈ ءَ بی، تئی ڈپلومیٹ کہ استے، ڈنا کہ استے، نندا پدا دومی فریق ءَ گوں، سیمی فریق ءَ۔ نوں باندا کہ استے ادا یک بلائیں جنگے، مئے سرزمین ءَ کہ استے آئی تا یک بلائیں شدتے کئیت۔ او دنیا چاری کہ بھئی ادا سکیں بلائیں جنگے بوگا ایں، ہر سائیڈ ءَ چہ کہ استے ماحول خراب بوگ ءَ، حالت خراب بوگ ءَ، انٹروین کناں تھرڈ کنٹریز، آ کایاں پاکستان ءَ گوشاں بیا تو بنند، بلوچ ڈپلومیٹس استاں، نمائندہ استاں، آناں گوشاں، پرچا کہ گراؤنڈ ءَ نندوکیں مردم آ ادا نہ کئیت، تئی واسطہ گپ نہ کنت، تئی ہمے کہ مردم است، سنگت است، آ تئی واسطہ گڑا گپ کناں، بلے پریشر کہ ادا چہ بلڈ بوتا، آئی ءَ چہ پد ترا اے ماحول رستہ کہ مردم آتکا تئی گوں نشتہ، پاکستان آرتا و شمئے کسے ڈیمانڈ ٹیبل ءِ سرا ڈسکس بوتا، نیگوسیشن اسٹارٹ بوتا۔ گڑا آرم اسٹرگل ءِ اے کسے چوں ہیومن رائٹس ءَ یا انٹرنیشنل لا یا کسے ڈپلومیسی ءَ چہ ہچ در نہیں۔ اے یک مینز ءِ، پولیٹیکل ٹول ءِ کہ آ ادا چہ ایکٹیو بی، کار بی، ادا کسے یک لیوریج رسی ترا۔ و مدام کسے ڈپلومیٹس، فارن پالیسی و جنگ، اے کسے وت ما وت ہمگرنچ آں۔ تو کسے حالت و واقعاتانی حساب ءَ وتی جنگ ءَ تیز کنی، کم کنی۔ تو زانے کہ کجام جاگہ ما اگر کہ یک کارے کنی، آئی اہمیت چکسیں۔ اے جاگہ اگر من کارے کنی، بیت کن منا یک حمایت رسی، گڑا اے درا چیز کسے ہمگرنچاں و مارا ایش اہمیت ہچ بر اگنور کنگی نہ۔ انچو کہ پولیٹکس اہمیت استے، انچو کہ جنگ اہمیت استے، انچو کہ ڈپلومیسی ایش ٹول استے، مئے ہرچی کہ کار استاں، اے درا وت ما وت ہمگرنچاں۔ اگر تو یک چیز ءَ کشے، انچو کہ یک گاڑی ءِ تہا پلی استاں، گراڑی استاں، اگر یک تو کسان گراڑی ءَ کشے، ترا لگی ایشی اہمیت نہ، گاڑی پدا نہ چلی، انجن کہ استے نہ چلی۔ درا پلیانی یک اہمیت استیں، درا گراڑیانی یک اہمیت استیں۔ گڑا اے کہ استے اہمیت ءَ مارا وتی ذہن ءَ دارگی ایں کہ واقعی ہرچی کہ مئے تحریک ءِ تہا مختلف کمپوننٹس استاں، مینز استاں، ما کہ استے دیما برگ ءَ ایں، بلے ما کہ استے کدی کدی کنفیوز باں۔ اے کنفیوژن چہ مارا درآیگی ایں۔ مارا وتی کہ استے کار ءَ دیما برگی ایں و ذہن ءَ اے دارگی ایں کہ ما ہرچی کہ کنگ ءَ ایں، اے ریکوائرمنٹس آں، غیر ضروری نہ آں۔ ریفرنڈم من چو کہ گوشتا کہ آخیر ءَ کہ تو یک بلائیں طاقت تئی گوں بی، تو دنیا ءَ باور کت کنائینے کہ بھئی واقعی ما کہ استے یک قومے، ما یک آزاد ریاست چلائیں کت کنیں، یا کہ استے مردم اکس دیم آتکا، انچو بلائیں جنگے بوتا یا انچو بلائیں کہ استے پروٹیسٹ پریشر بلڈ بوتا، گڑا دنیا گوشی کہ بھئی بیائیں شما ریفرنڈم ما کنائیں شما۔ او ہرچی کہ شمئے لوٹ استیں، آزادی استیں، کسے اگر آزادی لوٹی، آ وتی آزادی واسطہ ووٹ بدن۔ کسے اگر کہ استیں پاکستان گوں لوٹی یا پاکستان کداں۔ گوں اے کہ استے آخری ٹولز آں۔ تو کہ استے وتی اے درا چیزاں چو کہ جنگ ءِ تئی کہ استے لابینگ ءِ، ڈپلومیسی ءِ، ایشاں کنے آخری کہ استے نیگوسیشن ءِ آخری اسٹیج ہمیشاں کہ سیلف ڈٹرمنیشن، ریفرنڈم ءِ اے چیز ترا دئیگی۔ ہما رپورٹ است سینٹرل کمیٹی ءِ، آئی تہا باز چیز است کہ سینٹرل کمیٹی مارا پابند کتا کہ ما آناں کہ استے ڈسکلوز کت نہ کنیں، بلے ہرچی کہ ما ادا ایر کت کنیں، ما کہ استے شمئے سنگتانی دیما گوستگیں تقریباً 8 ماہ، پرچا کہ مئے کمیٹی کمو دیر ءَ چہ پد جوڑ بوتا، لہتے ماہ چہ پد، و اے ٹائم ہرچی کہ ما مئے دستا بوتا، اویلیبل چیز بوتا، ما اے سرا کار کتا۔ گڑا اول ایش انت کہ ہیومن رائٹس ہرچی کہ وائلیشنز بی، مئے و پانک کہ استے ایچ آر کہ مئے ڈپارٹمنٹ استے، فورم کمیٹی و ایچ آر ڈپارٹمنٹ ایشانی کہ استے یک کوآرڈینیشن استے۔ آ سنگت ہر ماہ کہ استے وتی رپورٹ ءَ جوڑ کناں، باز وشیں حساب ءَ، شر حساب ءَ جوڑ کناں۔ ما کہ استے رپورٹ فارورڈ کناں۔ ہرچی کہ ہیومن رائٹس ادارہ استاں یا گورنمنٹ ادارہ استے کہ ما زانیں ریلیونٹ ءَ ادا دیم دئیگ، ما کہ استے آنی کرا دیم دیاں۔ اور ایشا چہ ابید کہ استے ما مختلف ہیومن رائٹس آرگنائزیشنز آنی گوں رابطہ کتا، او کہ استے مارا باز جوانیں رسپانس رستا، آنی گوں ما ڈسکشن آئیں، گپ آئیں، اور ہمے کہ رپورٹس استے ایشاں ما مدام کہ استے دیم دئیگ ءَ ایں۔ ایشا چہ ابید ادا کہ استے ما ایم پیز آں، یو کے زون سنگت تو ادا استا موجود آں، مدام لیٹر چیز نوشتہ کناں، اور چیئرمین صاحب کہ استے وقتاً فوقتاً ما کہ استے لیٹر و چیز یو کے گورنمنٹ ءِ کہ مرچی پرائم منسٹر استے آرا دیم داتا، ادا کہ استے فارن آفس اور کامن ویلتھ آفس ایں۔ آنا کہ استے ما مدام ہرچی کہ ایشوے بوتا، بلوچستان ءِ تہا مزنیں مزنیں کہ گوستگیں اے سال ہرچی کہ ایشو بوتا، ہما دومی، سیمی، چارمی روچا ما مدام اے چیزا کہ استے لیٹر ءِ صورت ءَ نوشتہ کتا و دیم داتا۔ ایشا چہ ابید فہیم جان کہ استے مئے کمیٹی ممبر ایں، آ کہ استے شتا ادا کہ استے کشمیریانی یک بلائیں ایونٹ بوتا پارلیمنٹ ءَ، ادا اٹینڈ کتا، بلوچستان کیس دیما پیش کتا، ادا دگہ ہرچی کہ قوم بوتا، مختلف انچو کہ ما آزادی واسطہ جنگا آنی گوں یک رابطہ کمیونیکیشن جوڑ کتا۔ جی ایس پی پلس کہ گوستگیں، منی خیال لاسٹ منتھ آئی پاکستان سرا ریویو بوتا، گڑا ما آرا پورا یک رپورٹ ود لیٹر دیم داتا کہ پاکستان ہما کہ یورپین اسٹینڈرڈز آ ٹریڈ ایں، کجام کجام چیزا وائلیٹ کتا، آنی تہا ہیومن رائٹس سک بلائیں یک ایشو استے، آرا کہ ما ہائی لائٹ کتا اور ریکویسٹ کتا کہ وتی کہ استے اے ریویو تہا اے چیزا شما کہ استے کنسیڈر بکنی، پاکستان سرا سینکشن بجنی۔ ایشا چہ ابید ادا آل پارٹیز کہ پارلیمنٹری کمیٹی گروپس ہستاں، ایشانی گوں مئے رابطہ چلگا ایں، یک گروپے ہستیں تاکہ ما دیما یک کسے برٹش پارلیمنٹ ءِ تہا یک پروگرامے اڈ کت بکنیں، بلے انگت تک انڈر ڈسکشن ایں۔ اور ادا کہ استے یونیورسٹی آف ایگزیٹرا دو روچے فل، مطلب، صبح چہ بزیرے شام تک دو روچ بلوچستان سرا ٹاپک بوتا، گپ بوتا، کہ استے کانفیڈینشل بوتا، ان کیمرہ بوتا، آئی کہ استے میڈیا، نیوز وغیرہ نہ اتکا، پابندی بوتا، یونیورسٹی وت چیک کتا، گڑا فوٹو وغیرہ نہ اتکا، بلے فہیم جان شتا ادا بلوچستان کیس پیش کتا، ادا کہ استے بلائیں بلائیں اسپیکر آتا، آتھرز آتکا، جرنلسٹ آتکا، بلوچستان ڈسکس کتا۔ و اے کارا کہ کنگ ءِ واسطہ ایگزیٹر یونیورسٹی کہ ہما ڈپارٹمنٹ بوتا، ایشا کنونس کنگ و اے کارا کہ استے ایونٹ ءَ ایر کنگ، اشتا کہ استے سنگتانی کنٹریبیوشن بوتا، مختلف چینل یوز کتا و اے ٹاپک ءَ کہ استے ایر کنائینتا۔ پدا کہ استے سنگت شتا، مئے کمیٹی خلیجی ملکاں مختلف مردمانی گوں ملاقات کتا و مئے کہ استے دیما ایجنڈا ءِ تہا استے کہ ما رویں مزید انچو کہ سکندر جان ہمے گپ ءَ مرچی جست کتا، ہمے کہ ہرچی کہ ایشو استا مزید ما ڈسکس کنیں، مئے کہ استے کوہنیں ہرچی کہ مردم استا، حمایتی استا، آنی گوں کہ استے یک الائنس جوڑ کنیں و ادا کہ استے یک حمایت مئے واسطہ وتی گورنمنٹ ءَ چہ زرت بکنیں۔ ایشا چہ علاوہ ما کہ استے ایم ای پیز کہ استے یورپین پارلیمنٹ ممبرز آناں کہ استے اپروچ کتا، پدا کہ استے مئے ایجنڈا ءِ تہا استے سنگتانی گوں نیدرلینڈ ءِ و جرمنی ءِ کہ سنگت استا آنی گوں فہیم جان کمیونیکیٹ کتا۔ ما کوشش کنگا ایں کہ فرانس ءِ، جرمنی ءِ، نیدرلینڈ ءِ ہر جاگہ کہ مئے سنگت استا، ما ہما ایم پیز ءَ کہ استے ایم ای پیز ءَ اپروچ بکنیں تاکہ آ یورپین پارلیمنٹ ءِ تہا مئے واسطہ گپ بکنیں۔ و یورپین پارلیمنٹ سکیں بلائیں اثرے داری۔ پاکستان یورپ ءِ گوں بلائیں ٹریڈ کنگا ایں۔ اگر ما اے چیزا کامیاب بہ بئیں کہ یورپی یونین آئی سرا سینکشن بجنیں، ٹریڈ ءَ بند بکن، پاکستان چونائی پیسرا چہ سک فائنینشلی اسٹرگل کنگا ایں۔ اگر اے چیزا ما کامیاب بہ بئیں، گڑا کہ استے مارا سکیں بلائیں کامیابی رسی، بلے ایش سرا ما کارا ایں۔ و ایشا چہ ابید لہتے ایکٹیویٹی استاں کہ ما آناں کہ استے ادا ڈسکلوز کت نہ کنیں، سینٹرل کمیٹی فیصلہ حسابا، بلے انی کہ مئے you N انچو کہ من شما گوں گپا بوتاں، ما کہ استے گوستگ شش ماہ ہمیشانی گوں رابطہ ایں، مئے پرچا کہ اولی بار ایں کہ ما انڈیپینڈنٹلی وت کنگا ایں، without any NGO support, without third party۔ ہرچی کہ کار بوتا، اسکریچ ءَ چہ ما وت کتا، ما وت پٹتا، رابطہ کتا و آخر کار 2 ویک پیسر مارا کہ استیں پرمیشن رستا کہ بھئی شما وتی ٹینٹ جت کت کنے، شما وتی پروٹیسٹ کت کنے، شما کہ استیں پوسٹر ایگزیبیشن کت کنے، اس طرح کارا بوتا و کامیابی مارا رستا۔ نوں کہ استیں مئے کہ استیں آؤکیں گامگیج ایش انت کہ ما انٹرونشن و you N ءِ تہا سائیڈ ایونٹ و این جی او ہرچی کہ رجسٹر آنی گوں استاں، ہما کہ کریڈیبل یک برابری ءِ بنیاد ءَ مئے گوں تعلق کہ ڈیولپ کناں، آنی گوں کہ استیں ما وتی کار ءَ دیما براں۔ ہمے یک کسانیں خلاصے رپورٹانی شمئے دیما ما ایر کتاں۔ مئے دیوان ہمدا چہ ہلاس بو۔ ہر کجا ئے سلامت بات ئے، بلوچی بات ئے، بلوچستان آجو بات۔ انچو بات۔ آمین۔